بالام تاماقنى خېلى ئوبدان يەيدۇ، ئىشتىھاسى ياخشى، خېلى قۇۋۋەتلىك باقىپتىمەن، لېكىن ناھايىتى ماغدۇرسىز، جېنى ئاز، ئاسان ھېرىپ قالىدۇ، بويى پاكا، ئورۇق، ئاۋاق. بۇ نېمە ئەھۋال دەپ مەسلىھەت سورىغان قېرىنداشلار خېلى كۆپ. بۈگۈن مۇشۇ توغرىسىدا بىر ئورتاقلىشىلى. يەنە مۇشۇنداق مەسلىھەت سورىغان قېرىنداشنى بەرىنى سۈرۈشتۈرۈپ كەلسەم، ھەممىسى بالىغا ھەددىدىن زىيادە كىچىك ھالىتىدە چاچ قويۇۋالغان. 3 ياشلىق، 4 ياشلىق بالىلارغا بەرگە چاچ قويۇۋاپتۇ. ئەمدى بۇ چاچ نېمە بولاپتۇ؟ بىز كىچىك چاغلىرىمىزدا ھەتتا تولۇقسىزغا چىقىپ بولاچاققىچە ئۆيدىكىلەر بىزنى چاچ قويغىلى ئۇنىمايتتى. ھېلىقى ئۇستۇر دەيدىغان نەرسە باردى، پىچاققا ئوخشايدىغان، شۇنى چۈشۈرۈۋېتىپ، قاسسىدەك ئۇستۇر ھەققىنى بېرىۋېتىپ، مەكتەپكە يولغا سەپ قويۇپتۇ. شۇ ۋاقىتلىرىمىزدا تېنىمىز ناھايىتى ساغلام، بويىمىز ئېگىز، مەزمۇت، ئاسان كېسەل بولمايدىغان، ئىشتىھامىز ياخشى، مۇنداق ئادەم بوپتۇق. ئەمدى ھازىر قارىساق، كىچىك يەر پارچىسى 3 ياشلىق، 4 ياشلىق بالىغا چاچ قويۇپ قويغان. بۇ بالىنىڭ ئىممۇنىتېتى تۆۋەن، ئورۇق، ئۇيقۇسى ياخشى ئەمەس، جىلخور بولاپ قالغان. ھەتتا مېنىڭ ما قىزىممۇ 4 ياشقا كىردى، ئۆيدىكىلەر چاچ قويۇپ قويۇلدى، مەن چاچ قويغىلى ئۇنىماغلىق. چۈشۈرۈۋېتىپلا تۇرۇپمىز. 9-ئاي مەكتەپكە چۈشتى. ئەمدى ھازىر چاچنى چۈشۈرۈۋاتماي، پەسلەپ قاپ قويايلىق. ھېچنېمە بولمايدۇ، بۇ بالىنىڭ يا بىر يەردە مۇھەببىتى يوق. بۇنىڭغا بىر سەت تۇرارمۇ، زاڭلىق بولارمۇ دېگىلى. ئىشەنمىسىڭىز، بالىنى مەكتەپتىن تەتىل قىلىپ بەرگىلى بوپتۇ، چېچىنى چۈشۈرۈۋېتىپ بېقىڭلار تەتىلدە. بالىنىڭ باشقىچە مەڭزىگە قان يۈگۈرۈشۈپ، باشقىچە ئىشتىھا ئېشىپ، باشقىچە جانلىنىپ قالىدۇ. ئۇيقۇسى ياخشىلىنىپ قالىدۇ. چاچ قويۇشقا بەك ئالدىراپ كەتمەڭلار قېرىنداشلار. چاچ دېگەن قۇۋۋەتنىڭ بەرىنى تارتىۋالىدۇ.